السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دعستيال هيدا ودي أبملو فوجتها رمضان كريم أيام هودي دي كلنا هاي وصلوا على برامج كاتا فانا كبشة بركة سنة رمضان يا أي تابو كرين السوبر باين تسيتي أبم وقاشن يسافر كهبة دي في ما أنت وحاول تكتم يا أبداي جروب يا رمضان جروب أن تتنكا يا قردو ينور بلاوانا يا بس أنا كوري عبد الشكور عبد الله أحمد عبد الشكور شاشة. يا ده إذا ما تنتهي حمد أبوكر حسن حمد الدول. إن برامج كترتن كما ترتن بونات كوربا هند سيتي إف إم وأفريقيا كابل للغد عوضه. إن وح وكم دي هاي برامج جدا إن سيتي إف إم إن راديو مجال برامج كان waxa ka faa'iideystay sanadkii hore arday aad u farabadan sanadkan waxa rajaynayaa in arday tiradoodu ay gaarayso 100 arday oo ku nool magaalada Jowhar oo kala matalaya 10 naadi oo ka dhisan magaalada in ay markaas ka faa'iideysan doonaan iyo dadka ku nool magaalada iyo guud ahaan dadka Soomaaliyeed oo Afrika kaybal laga daawanaya waxaan u rajaynayaa guul iyo gobolnimo dhamaantood waxaan leeyahay ka badiyo iyo ka laga badiyo وحد لبدي نبغى كورونا ستين علمي مركز إن شاء الله إن شاء الله ترتك هذا هو كان ستين أيام من الفريق. وطاي سؤالها ترتن كأنت هم كنت قلنا وحد بيرياه وكان ياشا إن أبداي جروب يا برندان جروب. هذا سؤال استعري أبداي جروب إن لبرد أي قصدين عند سؤال شرب بلا ويا إيه يهم. وحا لو بلاوي يا سؤال شيخ بدان جروب ان هدي ام كفون كبور جيو على كده ما انت ترتن كده عي حرمت الى عاد سيدي الحمد لله والصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد مع الله من سالك عون ان هو قصى على انواع المنونه والكرمان ما شاء الله الرحمن مرمرا فتعنا ربي بشر وسط الله مرمرا أنا أعلم أنني شن أفر صدح لبو
كو وين وقت جاي كذا عايز فايدس وقت ما لها علي دايما يجينا وقت جاي كذا عايز وقت هذا واخر وقت هاي سؤال سياسي هاي حقول هاي رمضان جروب وقت جاي كذا عايز ده كله علي داي جروب يجينا وقت جاي كذا عايز جواب تاسحان وحنا كسوقينا شاشة. باش لو بدك تقول لو يديه لو بدك بقى جرام وعيان وقتين ودين على معدن وحيقول عيسى واحد لما يستفتان تحدم جواي إيشوس أو تكون إكاي إلا لجن جارو ده بقى كان روحي حيا لجن ده يديا مع صدنا واحد كل بالعمان عيسى مع صدنا درب إلا ده هيو ده بعد جوني هين جواب تسواجها سواء نقول عيسى ما انسد درب إلا ده هيو ده بعد جوني هين nimba wuxuu ku dandaal ku garu daabsaday dadka uma gudboone rag bay ku nadiisataay deewaanka ruuxi ayaa laga daydayaa waxaana tiriyay abwaan maxamed ibraahim warsame hadraawi hadii aan mar kale ku celiyo maansada dirbay leedahay iyo daabac gooni ahee nimba wuxuu ku doontaa halkuu gaar u daaqsadae dadka uma gudboone rag bay dunyadiisu tahay deewaanka ruuxi hayaa laga daydaya waxay su'aashaan waxaa xaqule hadaa group number-ka ay maqsadeen nawa number-ka laba su'aasha ku xusan iyo shaasha way hay number-ka lama tadii aan fiiriyo su'aasha waxaa iska leh kooxda al-hidaaya group waxaana u dhacaysa sida waxaa sheegtay hadii gabar cufkeedu yahay 100 kg ay huuri cufkeedu yahay 300 kg ugu booday wabiga qarkiisa xawaare 3 meter per second muxuu noqon karaa xawaaraha ay sameysay doonta bilowga si ay ugu dhaqdhaqaaqdo gadaal gadaal mar labaad waxaa sheegtay hadii gabar cufkeedu yahay 100 kg ay huuri cufkeedu yahay 300 kg ugu booday wabiga qarkiisa xawaare 3 meter per second muxuu noqon karaa xawaaraha ay sameysay doonta bilowga si ay u dhaqdhaqaaqdo gadaal gadaal mar saddexaad waxaad sheegtaan hadii gabar cufkeedu yahay 100 kg ay huuri cufkeedu yahay 300 kg uga booday wabiga qarkiisa xawaare 3 meter per second muxuu noqon karaa xawaaraha ay sameysay doonta bilowga si ay uga dhaqdhaqaaqdo gadaal gadaal way naga eegtaa 9 8 7 4 3 2 1 way da samahay ku socda grupka alidaaya hadaa su'aal iyo tusbe waa 100 meter per second ya 100 meter per second سنكون متر شكرا وداي سواشان دويدي الهداية جواب تايكا بحيان صح مقرد أنا كورا جيشا جواب سواشاسي أيكا بحيان قروب كالهداية والجواب صح أباي الله وتالي الدور أنا هاي جوابت سؤالك هسه يكبد حيان كوحده ان عيانا رمضان جروب والجواب صح انا هاي جوابت هذا واخر وهاي ان سؤالك ان مره هو وحا حق ولاد الهدايا جروب واي سهر المرتي سي كفايده سي رمضان جروب يغنى ما يسن كرن جوابته وصحنا هنكسوينا شاشه su'aashu waxa uu dhacaysaa waxaad sheegtaan hadii gabar cufkeedu yahay 100 kg ay huuri cufkeedu yahay 300 kg ugu booday wabiga qarkiisa xawaare 3 meter per second muxuu noqon karaa xawaaraha ay sameysay doonta bilowga si ay ugu dhaqdhaqaaqdo gadaal gadaal jawaabta su'aashaas ay ka bixiyeen oo ahayd
0.5 متر بير سكند سكوير وعقلت جواب الصحراء هو 0.5 متر بير سكند. والله انتوا عشان وحاقه ولا رمضان بروح من بركه الله. نمبرك أفراد يا رمضان برمضان كل سؤال شو قصان يوم شاشة نمبرك أفراد يا برامج كسؤال شو قرن حيوده عيسى واحد في الصومالي وبدشان إريجان سوي صعدة هيدروجين مرة بعد واحد في الصومالي وبدشان إريجان سوي صعدة هيدروجين مرسى دحات وحاد أف سومالي وبدشان إريغان صور سعودا هايد الرجيم سقال سيديد صدوبو لح شن أفر سدح لابو كو ويدا بسم الله المرحي والمعنسة لكم أني وحسن عمكروك رمضان سواجد وابتزاهد على سدوة أو بيت أبه أو بيت جمع أو بيت وحيد سؤال شان الوزير مدان قروب جواب تايكا بحيان صح عمقرد جواب صح أنا هاي كفاية سؤال تبالغوا على سؤال تايكا بحيان بسم الله مجحي وعنبي أوكر حركة للسعودة جروبك الهداية سؤال جوابتها هذا عصبتها بحين لقد أنت إن شاء الله بيسو صارف طيب هاي جوابت سؤال جاسي هاي كان بحيان قعد على الهداية جروب والجواب صح الأهو الدوزي قيسي بمر ألف مبروك وطيب إن سؤال شأن مركور وحاق لأن رمضان قروب وإن سؤال المتسك فايدس أيهوهم تكتي أرداء قروب جوابت وصحان أي نكبهين رسمان كلابي وشاشا شأن حاق بحيان سؤال جاسي جوابتين سؤال جوابت أولا إن سؤال شأن تعلم واحد أفسو مالي وبدشان أريد سؤال سعودائي هيدروجين كوحدة رمضان وحقوا لها بأيوان جواوينها والبيئة جواب تساعد أهيد الرجين والبيئة سوصارة أما بيئة السمية وطهي إن سؤالتي أنا روح أحقوا لها أرداء قروب نمبر مشرد نمبر كاتدواتي مرتدين أرداء قروب سؤالشي كمسان يحشاشا نمبر كاتدواتي برامشك وسؤالشي هدى مدلا مدى وحاد أف صومالي وبدشان إريغان سوى سعودا هلو جين مرسى دحاق مرلا مات وحاد أف صومالي وبدشان إريغان سوى سعودا هلو جين مرسى دحاق وحاد أف صومالي وبدشان إريغان سوى سعودا هلو جين سقال سيديد صدوبو لح شن أفر سدح لابو كو وايد انا ما قاعد بسامع حد كان صعد جروبك الهدايه هذا سؤال جد وش دوا هاو بعد هاي سؤال شان الويدي الهدايه جروب جواب تاعي كان بحيان صح مقاطع كوره شاشه هل هدايه جروب جواب تاعي بحيان والجواب صح بو غير يا رمضان جروب اديك لو توين دون تان سؤالين أنا هاي فايدة سوارة مرحاوة لسوستان بسم الله المكرم والمحسن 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 قروبك رمضان قروب والجواب صح نرد ألف مبروك وهي عن سؤال شأن وحاها قوله رمضان قروب لمبر قفصداء لمبر كالي حادة يا قفصداء رمضان قروب سؤال شكو حسن هي الشاشة نمبر كلا حاجة برنامج كسؤال شو كقرن واحد شايفتان هادي ويل عليه سكيسو يا هاي لح بقول أو نيوتن وأرد كقرن جرن درك يا دي هاي طبعا متر لبي طبعا سكن جدود
محاي نقول كرتا أود الأليسكا مر لبا وحاد شايتان هدي ويل أليسكي سويا هاي لحظة بقول لحظة بقول أو نيوتون وأرد كوكورة جران جران در كيدو يهي طبان نتر لبية طبان سكن قدود محاي نقول كرتا أود الأليسكا مر سدحاد وحاد شايتان هدي ويل أليسكي سويا هاي لحظة بقول أو نيوتون وأرد كوكورة جران جران در كيدو يهي طبعاً متر لبيه طبعاً سكن جدهد محاينا قنقرتا أود الأليسكا وين جايكتا سقال سيديد تضبو لح شن أفر سدح لبو كو وين بسم الله أقايقا يحيى عبد الله يوسف أنا قوتا سعادة جروب كرمضان أدي عن سكودة سؤال شجوات تدو حيطا شن متر بر سكن شن متر بر سكن وتهاي سؤالاً لبيدية رمضان كروب جواب تايكا بحيان صحة مقالد أنا كور الجيشاش جواب تسؤالش أسايكا بحيان كوحدة رمضان كروب وجواب صح أنا هين كفايدة وقت ما لها ولا سوستاني. معي وسادة صلاة أحمد جروب كان كسعون على إيداي جروب سؤالش دواب كده الدانس كده هو صدن متر بر سكن صدن متر بر سكن وتاي ان سوشال لبيديي رمضان جروب سو هاري مرتسي كفايديسي علي داي جروب جوابتاي كبحيان صح ما قالت شاشا جواب تسوها جازي كبحيان علي داي جروب هو جواب صح اراهي جوابتا دا وا خل وتاي هدي اي سو هاري مرتي لبدا جروب جوابته سحن هان كسوغينا شاشا واي هاي سواش waxay u dhacaysay waxaad sheegtaan hadii wiil culayskiisu yahay 600 newton oo orod ku koro jaranjaro dhirkeedu yahay 10 meter 12 second gudahood maxay noqon kartaa awooda al-aliska waxay dhamaantood dadu ay wajawaameen meter per second kooxda ramadaan group waxay dhahayaan 5 meter per second kooxdan kalena waxay dhahayaan 7 meter per second jawaabta saxda ah waa 500 watt awooda al-alisku waa 500 watt baaxay waxaan filayaa in ay su'aashaasi jawaabteed meel ku wada qorteen labada group ba su'aasha xigta waxa iska leh hadii group lambarka ay qabsadeen waa lambarka koowaad aan ku wareejiyo shaasha lambarka koowaad su'aasha ku qoran waxaad sheegtaan magaca hoggaamiyaha islaamka ee hoggaaminaya dagaalkii xadiin hebel ayaad leedeen hebel waxaad sheegtaan magaca hoggaamiyaha islaamka ee hoggaaminaya dagaalkii xadiin مر سدحاد وحاد شيرتان مقعه وقاميه إسلام كإيه وقامين أيي دقال كي حدين وين قيبته سقال سيديد تضبو لح شن أفر سدح لبو كو وين قيبته الإسلام الحاجي وحاو قامين قايد وطاي سواشان لبدي عالي داي قروب جوابتاي كبحيان صحة مقالات أن كوري جيوب شاشا سؤال شاسي لو يديك واحد على يده يا كرب جواب ده كبحية وجواب صح أنا هين كفاية وقت مرة على سوستان بسم الله لا لا ما أفضل لو كنت نسأل بروك أنا غير كريم بعد أشياء جوابت يسود الواصلة الدين عليهم وطاي سؤال شان لبديي الهداية جروب صهر المرتي سكة فايدة صور تكتي رمضان جروب جواب تأييك أنا كبحية صحة مقالت أنا كور الجي شاشا جواب تسوان شاسي أي كبحية رمضان جروب وجواب صح ألف مبروك waxay su'aashan waxaa xaq u lahayd arida group ay soo hareer martay waxaa ka faa'iideystay ramadaan group in su'aashay tan waxaa iska leh ramadaan group number qabsada lambarka 12 ee qabsadeen ramadaan group su'aashii qabsan iyo shaasha lambarka 12 ee barnaamijka oo ka dhigaysa su'aasha afraad ee ramadaan group waxay u dhacaysaa sidan waxaad sheegtaan maxaa lagu cabiraa dhirka adiga oo raacaya cabiraada habka halbeega caalamiga ah waxaad sheegtaan maxaa lagu cabiraa dhirka idinka oo raacaya
عبرات هبك هالبيج عالمي مرسد عاد واحد شتاب محل وعبر درك إذنك أوراعية عبرات هبك هالبيج عالمي سقال سديد صدوبو لح شن أفر سدح لابو كو ويدا كسع على رمان سعاش جانتنا تسمع عميك وحتى هاي سؤالش أن لبدي رمضان قروش وحتى هاي تبعيان ساحة مغلط أن كورتش يوشاشا جواب ده سؤالش هاي تبعيان رمضان قروب وجواب صح ألبا مبرو سؤال شان وحاجة قلها هذا رمضان بروح جوار توصل عن أي نبيحة سؤال شيء توها سكلا على داي جروب لمبر خمسة ده لمبر كلامي تمنات أي خمسة ده على داي جروب سؤال شو خمسة يو شاشة على داي جروب هاي خمسة ده لمبر كلامي تمنات ده برا مش كسؤال شو قرن حيود عيسى وحاجة شيء تان النبي محمد صلى الله ضائف أما ضائف مرة بعد واحد شيطان إما سبلوت أيو نبي محمد صلى الله عليه وسلم جوغي ضائف أما ضائف مرسى دحال واحد شيطان إما سبلوت أيو نبي محمد صلى الله عليه وسلم جوغي ضائف أما ضائف وينهيت سقال سديد صدوبو لح شن أفر سدح لابو كو ويدا السلام عليكم يا ابي اخر عرض انا صعد على الهدايه دروس سؤال جات تاسو ده وحو جوي تمن بلوك وحو جوي تمن بلوك وداي ام تو اتش اس ده ودي ام هدايه برو تو اتش اس كبنيان ده عم قرات اقول لك يا شاشا جواب السؤال جاز اي كان بحيه قال لي ده يا جرو هو جواب صح انا هاي كفايه بس وقت ما انا صرت أنا عبد الرحمن يعقوب وجروب مساعدة رمضان كريم هذا جواب وسمته وستح بلاك يطول محمود وطاي إن سؤال شام لبيدي أهداي جروب صهر يطمرتي سيكا فعلي أسبوع أرتكتي رمضان جروب جواب تأييك أنا كبك بحيان صح أما غلط أن كورا جيو شاشا جواب تسؤال شاسي لك بحيان رمضان جروب أيكا فايدة استهن وجواب صح هذا نصح او صح انا هاي سؤال تادا واخل وداي ان سؤال كان وحا حق لهيد ال هداي جروب هاي سهر المرتي سي كفايه جسد رمضان جروب يغان هاي سن كفايه سن جواب تو صح شاشا سؤال شو ايو دا اسم حق شيكتان انت بلوغ وجوري نبي الله محمد صلى الله عليه وسلم ضايف ام ضايف جواب تاسي ال هداي جروب ايا قرك اساتاي قبل دوي شيكتاي اسلامكينا وي كلاباتي وحانا سؤال جوابت إذا ايتهي طبان مالموت بالبما جوغين وحو جوغي طبان مالموت وكل واتاي ان سؤال شان وحاها قولي رمضان قروب لمبر قرسانة لمبر قرسانة اي قصدان رمضان قروب سؤال شكرتان ايو الشاكا نمبر قرسانة اي برنامج كهدي عن فيريا سؤال شكو قران وحيول دا ايساسي فساو سعوتا وحاد شاكتان سندكي بشي ايا مالنتي او غيريو داي الله هو نحرسته محمد عوال الليبان وها سميه علن كشتا حدق له الصومالي مر لبعض واحد شيطان سنتكي بشي يا مالنتي وغيريوداي الله هو نحرسته محمد عوال الليبان وحال دي قرب سنت و ها سنت هبلايو بش وحي هيد بالهبلايو مالنتنا وحي كهيد مالنتاس يا مالنت سلام ربو سبت احد اثنين ثلاثه ليدين ما ويدين وحال دي ويديو تساله بش اللي حاد شمت هذه أو خلي ساس على غوضة معلنت هذه بش مرسى دحاد واحد شيطان سرد كات بش أيوه معلنت وجريو ذي اللهم نحرسته محمد عوال الليبان وها سميه على كالصوماليا سقال سديد صدوبو لح شن أفر سدح لابو كو ويدا مقعي قوي يا عبد الله يوسف أنا قصاد جروب كرمضان هدي عن جواب تسكت أيوة
لواتن كبشي توانات كن سقال بخل سديتني شنتي هل مرقو أجو لواتن كبشي توانات كن سقال بخل سديتني شنتي واتا سؤالسا اللي بدي رمضان بروش واتا كبيا سحا مقرد أنا كوي رجيور شاشا واتا سؤال شاس أي كان بحيا كوحدة رمضان بروش وجواب صح أنا هاي كيف هذا وقت ما لها هالهدايا قرب الوصول بسم الله مقعي وعد سامي حاجي وعنوخ اللواتن بيست بنات كنس ديل بقول فاست دوري هل مقالي؟ اللواتن كبيست بنات كنس ديل بقول فاست دوري أطاي إن سؤال شعر الزهر إن مرتين رمضان قرب سي كيف هذا سؤال كنداء هدايا قرب جواب تايا كبهين صح مقرب جواب تايا الهدايا قرب أي سؤال شعر سي كبهين وجواب صح أنا هاي. وات هذا واخر. وات هاي إن سؤالي عادي وحاجة قبل رمضان جروب. وعيسى على المرتجى كفاية سعيدة جروب فيه أنا ما يسكرن كبرت وصحن وحن بس وينا شاشة. سؤالي شيء بحيان كوحدة رمضان جروب وحقوا لي سؤالي شنو حيا هاد لما تم كبيشة تبنات كل سؤال بقول سديت مشنتي كوحدة. الهداية أنا وحي بحيان لما تم كبيشة تبنات كل سؤال سديت بقول سؤالي شنو تدبي. مركز مغل الجوهر من يكون ستر بقضاء وهي هاي سؤالش كلاه وحاي سؤالش قلنا عيسى واحد شيطان بش سنة كي بشي يا مارنتي وقيري وذي الله ونحرسته محمد عوال الليبان هو هانيك يسميه علم كالصومالية بلوغة شنطة حديك شنطة الصومالية ده متى ليسا بصورا جواب ترسمي لو حاينا وانيسا واحد وقيري وذي الله ونحرسته محمد عوال الليبان بشي جون شنطه دي سنه كي لبكن يا كودي بشي جون شنطه دي سنه كي لبكن يا كودي مركا ان شاء الله انا غدا قرتين ايا بجينيا سؤال شيخ هو حاسك له اهدا جروب نمبر 12 نمبر كان تمنا دي قصدنا اهدا جروب شاشه نمبر 12 برنامجك واحد ما يسترتان تحدن غباي سو سوتا كرهك يا الا لغا غارو عررايي وحنا تحضر قبل يقول لعيسى مركي هورا عنوف بانها عانا او كالي مرلبا وحادا ما يسترتان تحضر قبل يسو سعوتا كوري اكيه إلا لغا قارو عرارايي وحنا قول لعيسى تحضر قبل مركي هورا عنوف بانها عانا او كالي مرسد حاد وحادا ما يسترتان تحضر قبل يسو سعوتا كوري اكيه إلا لغا قارو عرارايي وحانا تحدى قبا يقول لعيسى مركا هوري عدوبا عانا وكلا ايبتا سقال سيديد صدوبو لح شن افر سبح لابو كو ويدا وقتك يا خدعي ان والو سوء استعيق رمضان جروب سعودو رمضان جروب هديا عن سؤاش جواب تنسكو داي وحاوي وحاي نقن دونتا markii hore anduuf baan ahaa aan oo kale markii xig subax ma markii sagaal ma toban so markii hore anduuf baan ahaa aan oo kale markii xigay asaan diiga hoocad iyo jiir yeeshay markii xigay calooshi haween baan cararayay hal markuu ay shimka dadta markii hore anduuf baan ahaa aan oo kale markii xigay asaan diig oo hoocad iyo jiir yeeshay markii xigay calool ayaan calool hooyade baan dhaxaranayay garanta ajaan si kugu dambeeyay markii xigay markii hore anduuf baan ahaa aan oo kale markii xigay asaan diig oo cad iyo jiir yeeshay markii xigay calool hooy markii xigay calooshi haween baan cararay way ignaantay waxay in su'aashani oo waqtiga ka dhacay arday group isla markaana ahaa u lehaa si ka faa'iideys u arkay rumnaan group jawaab ay ka bixiyeen sax ama qalad aan ku wareejiyo shaashada aan jawaabta su'aashaas ay ka bixiyeen waa jawaab sax أنا
waataada waa khal waataay aan soo shaashadii ay labada group soo xareen martay jawaabta oo saxan shaasha su'aashaas haq waxa u lahayd al-hidaaya group waa ay garan waayeen waqtiga ayaana ka dhacay si ka faa'iideysay ramadaan group ay ugu tartay 99 ayay su'aashaas soo dhaweeyeen laakiin in yar ayay ku seegtay oo jawaabta su'aasha waxaana su'aashaasi jawaabteeda ay noqonaysaa markii hore candhuuf baan ahaa caano oo kale ah markii xigay casaan dhiig oo cad iyo jiir yeeshay markii xigay calooshii haween ayaan ku cararayay markii hore candhuuf baan ahaa caano oo kale ah markii xigay casaan dhiig oo cad iyo jiir yeeshay markii xigay calooshii haween ayaan ku cararayay waataay waxaan filayaa in labada group ay gartay isla markaana meel ay ku wada qoran doonaan su'aasha xigta waxaa iska leh ramadaan group number 7 nambarka 8-aad ayay qabsadeen ramadaan group su'aasha qabsan iyo shaashaa nambarka 8-aad oo ka dhigaysa su'aashii ugu dambeysay ee ramadaan group waxay u dhacaysaa waxaad sheegtaan imise jir buu ahaa markii uu geeriyoonayay imaam axmed ibnu xambal radiallahu canhu mar labaad waxaad sheegtaan imise jir buu ahaa markii uu geeriyoonayay imaam axmed ibnu xambal markii saddexaad waxaad sheegtaan imise jir buu ahaa markii uu geeriyoonayay imaam axmed ibnu xambal radiallahu canhu 9 8 7 4 3 2 wayd waataay su'aashaan la weydiiyey ramadaan group jawaabta ay ka bixiyeen saxan maqalad aan ku wareejiyey shaashaa jawaabta su'aashaasi ay ka bixiyeen ramadaan group waa jawaab sax ah الف مبروك waataay su'aashaan waxaa xaq u leh ramadaan group jawaabti saxan ayay bixiyeen al-hidaaya group lambarka ugu dambeeya ayay qabsadeen su'aasha shanaad oo ah lambarkii ugu dambeeyay guud ahaanba tartankii maanta su'aasha ku qoran waxay u dhacaysaa waxaad sheegtaan bishii maalintii iyo sanadkii uu carta ka furmay shirkii dib u heshiisiinta ee dhalay dowladdii ku meelgaarka ahayd ee cabdiqaasim salaad xasan mar labaad waxaad sheegtaan bishii maalintii iyo sanadkii uu carta ka furmay shirkii dib u heshiisiinta ee dhalay dowladdii ku meelgaarka ahayd ee cabdiqaasim salaad xasan maalin heblaha iyo sabta axad isniin talaada la idinkama rabo laakiin waxaa la idinka rabaa bishii lixaad shanteedii oo kale oo aada u sheegaysaan maalinta bil ahaanta waayo hay marka saddexaad waxaad sheegtaan bishii maalintii iyo sanadkii uu carta ka furmay shirkii dib u heshiisiinta ee dhalay dowladdii ku meelgaarka ahayd ee cabdiqaasim salaad xasan 9 8 7 4 3 2 wayd waataay su'aashaan la weydiiyey al-hidaaya group jawaabtaay ka bixiyeen saxan maqalad aan ku wareejiyeen shaashaa jawaabta su'aashaasi ay ka bixiyeen kooxda al-hidaaya group oo la gaadgaado iyo jawaab kale la dhadhibo waa jawaab sax aan ahayn waala soo istaagay ramadaan group wa afrax ama afrax kala socdo group ramadaan hadda su'aal jawaabta isku dayaa may labadeedii labada kun waataay su'aasha la soo horeeyay noqday arhidaay group jawaab isla markaana si ka faa'iidaysay soo hortagtay ramadaan group jawaabta ay ka bixiyeen saxa maqalaad shaashaa jawaabta su'aashaasi ay ka bixiyeen kooxda ramadaan group oo ahayd jawaab ka faa'iidaysiya waa jawaab sax ah الف مبروك وهذاك ان سؤالي برامج كانت تصنع قرير كبشة بركيسة لرمضان هي انت سيكوية تادي وهذاك دك استيال نتيجة دعا لبدا جروب الهداي جروب اي رمضان جروب او ما انت كوبة تهتم اي حرمت اي دا عدد سيدي اكما اي دقوة باقية ان هدي ان كفوان كفو رجيو ان شاشا او اه قدقا ان barnaamijka tartanka qoreedka bisha barakeysan ee ramadaan alxamdulillah aad u mahadsantahay maanta waxaan tartan u dhex maray kooxaha al-hidaaya iyo waliba ramadaan group waxaana u ahaa tartan taariikhiya runtii
waxaan ahaayeen labadii kooxood ee ugu akhlaaqda badnaa xagga marka su'aalaha jawaabahooda loo raaco wax dacwo ah oo ay maanta muujiyeenna ma jirin labada dhinacba. Su'aalaha waxay u dhaceen labadan gruub ayaa lagu bilaabay. Su'aasha koowaad way qaldeen, tii labaadna way qaldeen, halka faa'iidaysi ayay heleen. Tii saddexaad way qaldeen, hal kaloo soo fakato ka faa'iidaysi ay heleen. Tii afraad ayay saxeen, tii shanaad way qaldeen, tii lixaad ayay saxeen. Sidaas darteed 7 dhibcood ayay heleen. Al-Hidaaya su'aasha koowaad maysan saxin, tii labaad maysan saxin, halka faa'iidaysi ayay heshay. Tii saddexaad ma saxin, tii afraad ma saxin, tii shanaad ma saxin, tii lixaad ma saxin. Su'aalaha oo maanta fududa awgeed. Sidaas darteed hal iyo waxay kaleen 7 waxayna ka dhigan tahay in 3 dhibcood ay heshay Ramadaan group. Insha Allah waxaa berito tartami doonaa kooxaha ku xusan ogeysiiska. Insha Allah Khamiistan soo socota waxaa lagu bilaabi doonaa ama bilaabanaya wareegii koowaad wejigiisa 3aad ama is-aragga koox walba u noqonaya tartankii 3aad ayaa maalintaasi bilaaban doona insha Allah. tartanka waxaa maanta idinla socodsiinayay shaashaa iyo xamdi dhool. Dhanka farsamada waxaa uu ahaa alooyelo 1001. Kamerada waxaa naga caawinayay maxamed yaasiin maxamed dekalfa. Farsamada telefishinka africa cable waa isla maxamed yaasiin maxamed dekalfa. Dhanka la socodka kooxaha xaawaladan daa'uud nuur, yuslin maxamed degmaad iyo guhaad xasan xaaji. Tan intaynu ku kulmi doono barnaamijka dhammaantiin ramadaan kariim.